جي ڳالهايو ادا. ڪاوڙ ڪري چئي تون اچ ٻا فوٽو ڏسي ڏسي اسان پريشان ٿي ويا آهيون. هي سامهون ندي آ جبل تي تان ڏسو ڀا. ٻڌو ندي ته ڀري آ سائين موڪار. تان جو آ تان جو. شاهپرن کي مالو لڳو اٿس نه. محمد. ٻيو خير آ زاهد علي. خير لوگ الله جو شڪر. پر همراهه ڀر سائين سنڌ جو صوبو اهو هاڻي. وي آء پي. هن کدڙي کي شيء اٿو هاڻي. ڏٺي وري ڪاوڙ ٿو ڄارائي نه. وري ڪاوڙ ٿو ڄارائي. ڀر جيڪي اسان ڀري ٿو ٻين جو. ادا ٻيو حال وال خير آ. هائو هائو. گهمي آيو تڙبڙ ڪري آيو. ڇو تان اسان گڏ ڪونه آيو اسان گهمي آياسين. تان ڪاڏي ويا هو؟ هن ڪتن ڊگايو. نه هي وينجڻ ۾ مصروف ٿي ويو نه. ها وينجي. مووي ٿي ڀرجي ڀاء ڪو سٺو الفاظ. هاڻي هلو نه آهسته آهسته هلو نه. آهسته آهسته نظارا بظارا ڀريندو هل اسان کي ڀريندو هل مان جو ٿورو ڪم ڪري ڀر. سبحان الله. هلي هلي هلو. هائو هائو. منهنجو ئي ڀر نه اچ نه. هليا محمد منهنجو ڀر. اهڙو سان نه ملندو سائين وري ٻيو. سڌي ڪري. ابا وحيد علي ابا هيڏي. هيڏي نه ٿو. مار ڏاڏي پير محمد جو سن سيو آهين ڇورا. منهنجو ڀر نه. هاڻي لائن. او اکو هيڏي چوڏهين چنڊ نه ٿو ڀري. ها چوڏهين چنڊ لن پٽي ڪڍيو آ. مال سائين هي چماٽي هاء هاء. مون نه ٿو ڀري مان وڃان ٿو ڪاوڙ ٻيو ڀلا ڇا ڪيان. ها بابا تنهنجو ڀري ڀري. ڀري ٿو ها ڀري ٿو. ڪهڙا حال اٿئي؟ ادا خير آ مزي ۾ تان هي ماڻهو منهنجي پويان هٿ ٻڌي پئجي ويو هاڻي ڇا ڪيان ڇا ڪيان؟ الائي ڪي پيسا پئسا ٿو الائي ڇا منهنجي مارڻ جا. اصل مسئلو ڇا آهي؟ الائي ڪهڙو مسئلو آ. هاڻي ته هاڻي هن کان مونکي ٿورڙو ڊڄڻو کپي. ٻئي مايون ٺهي وڃن نه پاڻ ۾. هيء ٽٽي هڻي آ وڏي. ڇڪ آهي رات جو ٻي هڪڙي کي ڌڪ هڻ صبح رات جو ٻي کي ڌڪ هڻ نه. ساڙ ٿيون ڪن نه لنيڻيون پئي. ڇو؟ بس ڇا ڪيان. وڏي ڳالهه آهي يار. کڏائي پئي. هو رني چئي ته داغ ڌري آهي ته نه. ها يار اهو درد ڏي ٿو يار. بس ٿي وئي ٻن منٽن ۾. ڇو ٽڪ ٽاڪ ٺاهيندي آهي. هيئن ڪري هلون هلون هلي ٿو. بس هاڻي بس توهان کي اجازت آهي ڀائو.